علیکم. یعنی زیارت سید محمد آقای اولاد امام علی النقی علیه السلام، کاکای امام زمان علیه السلام. یعنی هر کس که هر حاجتی داره، هر دعایی داره، هر مشکلات چه آسان کنه، دعایش حاجت چه قبول کنه انشاءالله. یعنی ویدیو داخل دیگه انشاءالله تمام انشاءالله بایره. Eniş taviz bile Eni taviz است. هرکس اولاد دکار چه است اولاد نموشته امو باید که اولاد مطلب بلی اولاد مطلب بلی زن خوب بره اولاد پیدا مشته